واجہ ایر ہے، بھائی اسٹاپ پہ ایر ہے۔ باقی کرایہ بدے بھائی جا۔ ہاں بھائی۔ باندا۔ باندا۔ ہاں بھائی۔ ہاں باندا دے۔ یار، پاٹ یار، کرایہ نہ دے یار، یہ سب سیٹ پدا مرے حساب ہے یار۔ یار، تو من گاڑی۔ دادا، اڑی مکن قسم دیجے، 240 لیٹر ہے۔ خیر، باندا کوشش ہے، نہ دے مسئلہ نہیں۔ یار نا۔ اسے بولو سیٹ را بداؤ۔ اڑے برو مچا۔ برو شٹ کر، تھوڑا دیر ماستے۔ سیٹ فون ہے بھائی۔ بگیرے بار اللہ خیر خبر چی۔ ہیلو۔ وعلیکم السلام، ٹائٹ وش برابر ہے؟ جی، ما ملک آں۔ کار ہستے؟ گڑا ملک سرا بیا، جی ہاں۔ اچھا، ملک سرا ہاں۔ بس ٹھیک ہے، من پیدا، بس ٹھیک ہے۔ صبر، صبر، ٹھیک پیدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر چون؟ ٹائٹ وش ہے، برابر خیر ہے۔ ابھی بس خیر ہے۔ بنند، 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 بنند۔ آرام سے سیٹ کھائی دیا تگے۔ ما تو ما زر مرے منا بدے۔ باز کمائے تا بر گاڑی تی گو بوتا۔ مرچی یار خاص پیسہ میسہ نے، 2-3 ہزار ملتا دائی نشترا۔ او۔ جی ہاں، باز سواری مواری زنگ جنگا مہنگائی۔ باندا کوشش دے انت۔ ہمے مہنگائی است، بلے کرا دگہ لوٹا پاس جانا ما۔ شر، شر۔ ابا، اے 3000 مرچی من گتا دگہ نیست۔ یہ 3000 بس جوڑ نہ بی گوڑا، پرے سا متی گاڑی اوشتا نہیں اڑا۔ اس یہ زران تئی بی با۔ گوڑا مزبے تی بت بیچارہ گاڑی مردم اوشتا نہیں ما سمجھا۔ یہ سب سمجھا نہ ہے نا۔ گڑا من تنخواہ من یو بدے۔ تنخواہ تی بندوبست کنی۔ ہاں، تنخواہ بدے نہیں کسا ہمارا شکر نہیں بابا۔ بس ٹھیک ہے، تنخواہ تی بندوبست کنی، ما پریشان مہ بوت۔ ہاں، تنخواہ یہ سب بدے۔ گڑا گاڑی تی ہما اوشتا تا۔ صحیح موتی گاڑی بر یہ سب سمجھا نہ ہے، یہ سب ڈیزل مہنگا شما جو۔ توڑا نہ دارم مرا۔ نہ، بس من جواب ہے۔ اور وتی وڑا بھی۔ ہاں، اجازت شما۔ اللہ بادشاہ رائے پچی بھی پمو۔ صحیح وڑا مر رہی، گاڑی تو بری۔ شر، برو۔ بس کنی۔ شر، شر، برو، برو۔ ہلے من گار بوتوں، منی گاڑی سوت، ڈلیور حقاں گت۔ اے سیٹھ، مر گاڑی اچ کش نوں چونے وڑے پکنا، مر کاروبار نہیں روزگار۔ اللہ مالک رے پریشان ہو، منا انچو سنگت ہستے، منا ہر کس ہے کہ مر پیسہ کس نہ دا۔ ارے منا کس نہ زان، ارے من گاڑی والا بوتگاں۔ بھئی پنجگورا منا مردما زانا سنگت، باسط گیرج والا، تربتا منا زانا، جاؤ منا زانا، نوندڑ مو لوکلا چلگا۔ ارے منا یک سنگت ترا فون بجی، من دنیا پیسہ دیاں، بیوریا بھی داراں۔ بلے خیر من دکان کشی، من سنگت کمے زر دے گا، صادق بار نہیں، گچک والا، ہما منا پیسہ دے گا۔ جی منا گوشت 2 لکھ ترا دئی۔ من گو صبر کر، مرچی وڑے کنے فون کنی۔ شر ہے نا؟ مانو صادق باری نمبر جنی، انو پیسہ رہا تھا۔ سلام علیکم۔ بار جان وش ڈڈ برابر ہے۔ ہاں، ما زراں دیم they یار، دکان کشی مرد چہ گاڑی منا کشتا، دکان کشی میتی۔ بس میر بہ مری زراں کشی میتا، ٹھیک ہے نا؟ منی بھائی۔ ہاں، صحیح، تئی کار بوتا، منا چوکا نوں بر اسکول داخل کم، ہمیں زراں زور دے وانی، صحیح ہے؟ صحیح عمر وانے نوں؟ او، جی تو کار روزگار نہیں۔ یار، تا با مارے دکان کشی۔ صحیح۔ پدا اگر ملگا تا بیا ہے چکر ہے وڑا۔ بس صحیح۔ ما کجور بازار دکان کشگا ہو۔ انشاءاللہ۔ شر، شر، صحیح ہوا۔ صحیح۔ ہاں ماسٹر، تو روگ ئے؟ روگ آں، زاگ انت مانی لگا۔ اسکول روگ ئے؟ جی ہاں۔ ہاں، شر برو پدا کان چکر انشاءاللہ۔ شر، شر۔ صحیح نا، جوان۔ صحیح، جوان۔ ارے بس کا، بس کا، ماسک پیدا۔ ارے ماسک پیدا۔ ہاں۔ بوان۔ السلام علیکم منی واجہ چشمہ۔ وعلیکم السلام۔ Sit down. ہاں، نہ دور روگا ئے؟ من بس اسکول ءَ روگا وانگا۔ ہما تنی سر نہ بئے؟ نہ، تنی سر نہ۔ برو، من کائیں بچار، صحیح نہیں کنا۔ صحیح۔ برو، تو ہے رو۔ صحیح، نہیں؟ جاؤں ڈاکٹر۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام، وش ئے، خیر ئے، سلامت ئے، طبیعت وش ئے؟ شما اسکول ہمیش؟ منی بجا۔ ماسٹر صاحب، شما اسکول ہمیش ئے؟ او، واجکار ہمیش ئے۔ اے واجہ جاگہ نام نوندڑہ جلوٹی۔ اچھا، اے نوندڑہ جلوٹی ایریا ئے؟ جی ہاں واجہ۔ گڑا ادا وزیر صاحب اسکول نہ داتا؟ اناں واجہ، دگہ ہچ نہ داتا۔ وزیر صاحب داتا۔ گڑا بعد اسکول ءَ مارا وقت اے سب ما گونڈو منڈو برباد مت، قوراں چیرا وانگ ءَ اسکول مارا حق نہ تو چیشے؟ جی واجہ، حق بنی، بلے انچو کہ سرپدی بزاں۔ بس تئی گونڈل ما آرتا اشرا داخل کرتا کہ ترا بوانینے، انشاءاللہ اللہ مالک ہے۔ جی واجہ، انشاءاللہ وانینے۔ خدای مہربانی، مہربانی۔ بزو بیٹھے تئی کتاب ہے۔ صحیح بات۔ شر بیٹھے گڑا شما کمو بوانے۔ نوکیں طالب علم ترتیب نے مکان۔ سنگت یار، من برمانی چون وانم، وانگ جندا نہ زانی۔ من وس سبق یاد نہ شوم، تو برا آوانی کرا۔ اے، و، ڈبل پی، شے، ایل ای۔ یار، اے وانگ منی سمجھ نہ، شما وت نہ وانے، ہمارا بھی وانگ نہ، شما ہمیشی در پدر تک منی وانگ سمجھ نہ، مری ہم ساری کون سیٹ کرا صحیح۔ برو شاترا۔ برو شاترا۔ اما وش برو۔ بیٹا، ہمے نوکیں اسٹوڈنٹ چون بو؟ ترا نوکیں اسٹوڈنٹ ءَ گوشت منی وانگ سمجھ نہ کہ ما رنگ۔ شما نہ گوشتگ انت دگہ ہچ نہ گوشتگ انت؟ نہ، ما نہ گوشتگ، وت شتشی سمجھ نہ۔ خاموش، خاموش، خاموش۔ بیٹا، نوں گرمیانی چھٹی، دو ماہ شمارا چھٹی، بریں چھٹی ءَ پدا واپس بریں کاراں ترتیب کنیں۔ اچکا نوں چھٹی بوتا، نوں اشی انجوائے کناں گرداں۔ دو ماہ چھٹی۔ برو گرد یار، یار، عیش کر، عیش کر یار۔ برو عیش کر۔ اگلے ہمے مرد گندے کہ ساری غریبانا سوار مچا مورے، گاڑی کرنا مچا مرچی سیالا چا آرام۔ ہمے مردما۔ اکبر کدی مکنے۔ ہاں، سیٹھ عالم تارا سنا۔ سیٹھ عالم تو مرچی آرام گو سر ما سر، گاڑی عالم تو چون بو؟ یار، من گاڑی کپ سوت۔ ما چو ڈلیور تنخواہ نہ دا، ما ظالمی کو اللہ نہ گے۔ ہاں، ما ظالمی ہمیشہ ما۔ نوں ہمے کسواری نہیں، من ہراں سوار، من گاڑی کپت سوت۔ ہاں، اللہ خیر کماؤ۔ پچے کا شما دے کار ما رام بوری۔ اللہ سلام کتو برو، اما وتی راہ۔ سر ٹاپا مانی کا برو، تی راز ما آؤٹ کنی برباد ہے۔